اللہ تبارک و تعالیٰ کی شان بندی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی حق نبی اور حق نبی. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. افضل الذکر کلمہ طیب لا الہ الا اللہ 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 محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم. اللہ الا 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 اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم.
الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا محمد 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 عليك يا محمد صلى الله عليك يا لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه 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 أستغفر الله ربي. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي الشفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. رحمة يا رحمة اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد رب اجعل لي مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين يا مالك يوم الدين يا مالك يوم الدين يا مالك يوم الدين يا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین. میرے مالک اس محفل میں ذکر ہوا، تیری تلاوت ہوئی ہے، میرے مالک اس کے پڑھنے میں غلطی کوتاہی ہوئی، اس پیر رسول صلی اللہ علیہ وسلم کے صدقے میں معاف فرما. یا رب العالمین اس پاک محفل کو تیری پاک بارگاہ میں پیش کرتے میرے مالک قبول و منظور فرما. یا رب العالمین اس محفل کی برکت سے، ذکر کی برکت سے تمام شکرانے محفل کے تمام دلی آرزوؤں کو پورا فرما. یا رب العالمین سب کی تمام پریشانیاں دور فرما. یا رب العالمین جو بے اولاد ہیں انہیں اولاد عطا فرما. یا رب العالمین جو بے روزگار ہیں انہیں روزگار عطا فرما. یا رب العالمین جن کے گھر میں پریشانیاں ناچاکیاں ہیں انہیں دور فرما. رب اجعل لي مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. جب دم آخر ہو یا اللہ، سامنے ہو روزہ رسول اور دل میں ہو اور میرے لب پہ ہو لا الہ الا اللہ
لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وما علينا إلا البلاغ المبين.